بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں اپݨی سولر ٹرالی کیویں بند کریندوں۔ ڄل تے اساں موٹر the condition we ݙسیسوں، اساں موٹر دا کیا حل کڈھے، او وی تہاکوں ݙکھیسوں۔ اے تساں ݙیہدے پئے ہو کہ اساں جیڑھا نا ہکوں موٹر کوں 15 دی ہے، موٹر کوں جیڑھا نا اساں فٹ کیتی ودوں مشین تے، ڈگی آلی فریم تے۔ ٹریکٹر تے چا تے اساں ہکوں جیڑھا نا ٹرالی تے رکھیندوں، چا تے اتھائیں فٹ کریندوں۔ اے ݙیہدے پئے ہو تساں جیڑھا نا ساݙی موٹر the system, کیونکہ ایویں چا تے اتھے اوݙے ونڄݨ تے چا تے ولا ول آوݨ ٻہوں ہی اوکھا تھیندے بندہ۔ سردار صاحب آ ڳئن تے اساں انہیں کول پچھدوں اے کیویں سسٹم لئی ودن، کیویں بݨائے نے، کیویں سیٹ کیتے نے۔ صحیح، صحیح۔ ہاں سئیں، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ اللہ دا شکر۔ طبیعت سیٹ ہے؟ بہترین۔ سݨاؤ، کیویں سسٹم بݨائی ودو اے موٹر؟ 15 دی موٹر ہے۔ ٹھیک ہے۔ ایکوں چاوݨ کیتے چار بندے سݙݨے پوندے، ٹھیک۔ مزار کرنی پوندی۔ ٹھیک ہے۔ تے ایویں آ کے موئی ہوئی گݙا پئی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ ایکوں چیسوں، ایویں ساݙے کیتے عذاب ہے۔ عذاب ہے، صحیح ہے۔ باقی بہترین ہے، 24 پلیٹاں لڳے اپݨے۔ ٹھیک ہے۔ وی آئی پی ماحول ہے۔ ٹھیک ہے۔ سال تھی ڳئے فٹ چلدی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اے ہݨ جݙݨ دی اے تساں مشین لئی ہے، ہݨ چاوݨ تاں مسئلہ کائنا پوندا ہوسے تہاکوں۔ ہݨ تاں ٹریکٹر نال چاہندوں، پہلے ہی ہاں گݙا موئی پئی۔ ہاں، گݙا موئی پئی۔ وزن ہی نہ ٻہوں کتی وزن زیادہ۔ وزن چوکھا ہے۔ ݙو ڈگیاں جیڑھا۔ ݙو ڈگیاں جتنا وزن ݙو بندے چیندے ہاوے۔ ݙو بندے۔ چار سئیں۔ چار بندے مر ویندے ہاوے۔ مر ویندے۔ چلو، اللہ بہتر کرے۔ ہݨ تاں سیاݨے تھیندے ہوندے ہولے ہولے۔ ہاں۔ سردار، اے ڈرم ہیں واسطے رکھی کھڑو، رات دا جݙے ڳیا تلوں جندرے ماری ڳئے۔ ہاں۔ اچھا، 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 اچھا۔ اے بہترین سسٹم ہے۔ موٹراں چوری چپدیاں پیاں ہوسن۔ ہݨ ڄل تے اساں جیڑھا نا اپݨے تہاکوں جیڑھا نا پلیٹاں بند کرݨ ݙکھیسوں کہ ساݙیاں پلیٹاں بند کیں تھیندیاں۔ شاباش، چاؤ سئیں، کیں چیسو؟ تکڑا جوان ہے توں۔ ٹھیک ہے۔ چکا ہے، جیڑھے پاسے پھیرو، تساں پھیر سڳدو ایکوں۔ سجھ دے پاسے پھیرو۔ اے سارا جوان جیڑھا نا گھوڑی لا ݙتے، ݙو گھوڑے ہن، ہک پچھوں، ہک اڳوں، ہک پچھوں۔ اے جیڑھا نا ہک سپورٹ ݙیندی ہے۔ ݙو کاولے اتھائیں لیسے تاکہ مضبوطی نال کھڑ ونڄے۔ اے جیڑھی گھوڑی ہے، پچھلا حصہ اساں ودھوائے۔ اے ݙیہدے پئے تساں جیڑھا نا سائیڈ تے جیڑھا نا سپورٹ ہے نا، اے سپورٹ لاتے اے چکے کوں وی قابو لیسے تاکہ مزید اے جیڑھا نا ایݙے اوݙے ہلے نہ۔ اے 12 دا سیٹ اپ اتھوں ہے، 12 دا اتھوں جوڑ ہے تے 24 دا سیٹ اپ ہے۔ اے سارا جوان قابو لیندا پئے ماشاءاللہ۔ ہیکوں تھوڑا جیہا پچھلیاں پلیٹاں بند کریسوں تے اے ہیکوں جیڑھا نا اتے چا پوسی تے ہیکوں تھوڑا جیہا ٹھوکݨا پیندا ہے، کیونکہ اے سیٹ اپ پچھلا حصہ اساں گھوڑی نویں لائی ہے تاکہ اے ہلدی ہے، کیونکہ پائپ دا خطرہ ہوندے زیادہ ترٹݨ دا۔ جوان دا پتر ہݨ اے بی سائیڈ آلی سپورٹ لیندا پئے سئیں۔ برابر کر گھنسی ولا ہنیں کوں جیڑھا نا اساں بند کریسوں۔ اے سئیں لاک ہن، جیڑھا نا پلیٹے کوں ٻاہر کڈھ تے ولا لاک ݙے ݙیوی یا اندر کر کھڑاؤ۔ جیڑھے ٻاہر کڈھیندے نا ہنیں کوں لاک ݙے ݙیویندے تاکہ مضبوطی نال ہکی جا تے کھڑیا رہوے۔ اے سئیں بند کرݨ دا طریقہ ہے۔ اے سب توں پہلے پچھلی پلیٹ بند کریندے پیوں تاکہ پچھلا وزن اتے، اڳلی پلیٹ کھلی کھڑی ہے، تاکہ پچھلا جیڑھا ہے، پچھلا وزن اتے تھی ونڄے تے پچھلی گھوڑی اساں آسانی دے نال ݙے گھنوں۔ ولا ہیکوں لاکاں لیسوں اساں، کنڈیاں لا تے ہیکوں لاکاں لیسوں۔ اے سئیں لاکاں ݙیندا پئے جوان ساݙا۔ اے لاکاں کڈھیندا ودے جوان۔ اے ݙیہدے پیو، اے سوراخ لڳے ہوئے ہن، لاکاں لڳ ویندیاں ہن۔ اے سئیں 12 دا سیٹ اپ جیڑھا نا علیحدہ ہے، اوݙوں 12 دا علیحدہ ہے۔ اے اوندے تار اساں کھول گھدی ہے سے۔ اوکوں سیو کریندا پئے جوان۔ اے تساں ݙیہدے پئے ہو ساݙا جوان ݙوجھی گھوڑی لا ݙتس۔ ہݨ ہیں سائیڈ آلا لاکاں کھول ڳئے۔ ہݨ اے لاک لڳی کھڑی ہے، اے کھل ڳئے۔ اے پچھلی گھوڑی دے قابل نہ۔ اے سئیں 12 دی علیحدہ جیڑھے سیٹنگ ہے، اے ہوندیاں تاراں کڈھیندا پئے جوان ساݙا۔ اے جیڑھا سئیں 24 پلیٹ ہے تاں 12 the connection ایݙوں ہے، 12 دا پرلی سائیڈ توں جیڑھا ݙکھائے سے تہاکوں۔ اے 24 دا سیٹ اپ بݨ ویندے، اے ولا انہیں کوں لا تے گرپاں لا ݙیویندن، ولا 24 جیڑھا نا پینل چلݨ پئے ویندے۔ 12 12 وی چلا سڳدو، 12 پینل دا وی چلا سڳدو۔ اے سئیں پچھلے سپورٹاں لیندا پئے جوان، ہک لڳ ڳئی ہے، اے ݙوجھی سپورٹ لیندا پئے۔ ٹائم تاں لڳ ویندے ہیں جیڑھی نا ٹرالی تے، تے مضبوطی ہے ہیں شاید۔ اتلیاں چھی پلیٹاں جیڑھا ہوندیاں، او ٻاہر ہوندن، باقی ساریاں اڳلیاں پچھلیاں اندر چلے ونڄن، سیف ہوندن۔ اے ہݨ سارے جوان سپورٹاں بند، اپݨا پلیٹاں بند کریندا پئے۔ اے سئیں ݙوجھی بند کریندا پئے سئیں، پچھلی بند تھی ڳئی۔ اے چیز ہوندی ہے احتیاط دے نال۔ اے سئیں نال کونڈا ہے، ولا کونڈا لا تے ہیکوں لاک مار ݙیندی ہے تاکہ مضبوط رہ ونڄے۔ اے سئیں ݙوجھا سائیڈ بند کریندا پئے، آرام نال سکون نال پلیٹاں بھڄدیاں ونڄن۔ اے احتیاط دے نام وچ ہے، احتیاط کریسو تاں ایندی عمر ودھسی۔ اے سئیں سارے ڳٹکے چیویں تار کوں سیٹ کریندا پئے، تار ولیٹیندا پئے۔ اے کور تھی ڳئے، پوری طرح تے بند تھی ڳئے۔ ہݨ تہاکوں اساں ݙکھیسوں موٹر دا طریقہ چاوݨ دا تے ٹرالی تے رکھݨ کیتے۔ اے سئیں ڈرائیور صاحب ویندے پئے ٹریکٹر چھکݨ، ہݨ تہاکوں ݙکھیسوں موٹر کھولݨ دا طریقہ، موٹر چا تے ٹرالی تے رکھݨ دا طریقہ۔ ٹریکٹر سارا او کھڑے۔ اے سئیں ٹریکٹر آ ڳئے تے اساں ایکوں جیڑھا نا موٹر کوں چا تے اساں ٹرالی تے رکھیسوں، تہاکوں ݙکھیسوں۔ پہلے اساکوں جیڑھا نا چار بندے کوں سݙاوݨا پوندا تے انہیں کوں چا تے پچھے جیڑھا نا انہیں دی منت کر تے ولا چویندی ہے موٹر۔ ہݨ جیڑھا نا اساں اے سسٹم کر ݙتے۔ ماشاءاللہ کلھا بندہ وی کم کر سڳدے۔ اے سئیں موٹر لڳ ڳئی ہے۔ اے جوان دا پتر چائی تے ویندا پئے۔ اے سئیں رکھݨ دا طریقہ ہے، اے اتے رکھیسی چا کھول تے اساں جیڑھا ایکوں تھوڑا چا تے پچھوں تے کر رکھیسی۔ اے سئیں موٹر رکھی ڳئی، اے سارا سسٹم ہے۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ، وسدے رہو تے ہسدے رہو۔